پرندہ الیندا ٻیٹھے، اوندی آواز ریکارڈ کریندی پئی ہاں۔ اے ݙو ٻیٹھن تھیاں، آپس وچ لئیاں ٻیٹھیاں، ڳالھیں کریندیاں ٻیٹھیاں۔ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اڄ صبح صبح the time ہے، ٹائم تھیندا پئے تقریباً 7:30 دا، تے میں جھاڑو لیندی ودی ہاں، گھر دے کم کریندی ودی ہاں۔ کل میں ڳئی ہاں بے نظیر والے دفتر، جتھاں پیسے چلدے پئن، اتھائیں ڳئی ہاں، میرے پیسے آئے پئن۔ ایں پھیرے میکوں پیسے ملین، اڳے کائنی ملدے میکوں پیسے، لیکن ایں پھیرے میکوں پیسے ملین تے میں ٻہوں خوش تھئی ہاں۔ میکوں 14 دا 14,000 روپیہ ملے۔ تے بڑی خوش تھئی ہاں، میری بڑی خوش نصیبی ہے کہ میکوں پہلی واری ملے پیسے، میں بڑی خوش تھئی ہاں۔ تے ساݙی ویڈیو دے نال رہسو، ساݙی ویڈیو شروع کوں اینڈ تک ضرور ݙیکھسو۔ سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ ساݙے چینل تے نویں ہن، او ساݙے آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، کیونکہ ساݙی ویڈیو تہاݙے کول آسانی نال پہنچ ونڄے۔ تے میں کھڑی ہاں، فیض کم تے ڳیا ودے، ٻالاں کوں وی ماشاء اللہ اڄ چھٹی ہے پئی۔ اڄ شکر ہے، اے ہک فائدہ تھی ڳئے، ٻال اڄ میری ویڈیو بݨیندا کھڑے، نہ تاں اڳے میکوں آپ کوں پکڑݨا پوندا موبائل۔ اڄ میرے ٻال شودے پکڑی کھڑن، میری ویڈیو بݨیندا کھڑن۔ میں ہݨ سکیندی کھڑی ہاں چکراں، ٻالیں دیاں پینٹاں وی پھٹیاں پئن، تے میں آہدی ہاں ونڄاں ٻالیں دیاں پینٹاں وی گھن آواں، کیونکہ ہر ݙینہوار شودیاں کوں سزا اچ کھڑیندن، تے میکوں اچھا نہیں لڳدا کہ میرے ٻالیں کوں استانیاں سزا اچ کھڑاون۔ ماشاء اللہ سویرے روپیہ پہلا دعا کرائے۔ سویرے میرے ٻالاں دا پہلا پیپر ہے، دعا کرائے کہ میرے ٻال چنڳے نمبر گھن کے آون۔ تے انشاءاللہ میکوں تاں ٻیا رحمان تے ایہو کائنی، لیکن میرا امان علی وݙا بیٹا جیڑھا ہے، انشاءاللہ او پچھلے پھیرے وی چنڳے نمبر گھن کے آئے، پوری کلاس which first آیا ہے، فرسٹ نمبر گھن کے آیا ہے۔ تے امید کریندی ہاں تے اللہ دے پاروں خیر تے ایں پھیرے وی چنڳے نمبر گھن کے آسی، فرسٹ آسی، انشاءاللہ ٹرافی گھن کے آسی۔ پچھلے پھیری ٹرافی کائنا نے ݙتی، آیا فرسٹ ہئی لیکن ٹرافی کائنا نے ݙتی۔ انشاءاللہ ہݨ گھن کے آسی۔ ساݙی ویڈیو دے نال رہوائے۔ میں مشین لاوݨی ہے، کپڑے دھوݨ ہن، ٻالیں دیاں وردیاں شردیاں، سویرے انہاں دا پیپر ہے۔ تے میں آہدی ہاں کم کر کے نا، فیضو وی آ ویسی ماشاءاللہ۔ تے میں ول جیڑھا ہے نا مشین لا کے انہاں دے کپڑے وی دھو گھناں۔ تے ہالی برتن وغیرہ وی میں دھو گھدن ہونے۔ ماہ نور فاطمہ کیا کریندی ودی ہے؟ رحمان سائیکل چلیندا ودے۔ جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ تے کوئی ݙکھ، کوئی تکلیف میرے ویوراں تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ کل اساں جیڑھلے ڳئے سے، میں سویر نال ڳئی ہاں، تقریباً چاہ ہی کائنی پیتی، اڳے چاہ پیندی ہاں تے کوئی پاپا وغیرہ ہی کھا گھندی ہاں، لیکن کل میں ڳئی ہاں، نہ ناشتہ کر کے ڳئی ہاں، نہ کجھ۔ اتھاں جیڑھلے ڳئی ہاں، میں کہ جلدی ول آسوں، جلدی فارغ تھی ویسوں۔ جیڑھلے اتھاں ڳئے سے، رش ہی ٻہوں زیادہ، عورتاں تاں صرف ہک ٻئے دے اتے چڑھدیاں پیاں۔ جیڑھلے اساں اندروں ویندے ہاسے، دروازے تے کھڑدے ہاسے تے رناں اتے چڑھ ویندیاں ہن، ولا ہاں اوکھا تھی ویندا ہئی، وت ٻاہروں نکل آندے ہاسے۔ بس ایویں ساری مار سارا ڈرامہ ایویں چلیا رہ ڳئے۔ تے بس ولا اساں تقریباً 3:30 وڄے اساں اتھوں فارغ تھئے ہیں۔ تے ٻہوں ہی اوکھے پیسے ملین، مل تاں ڳئن، شکر ہے اللہ دا۔ تے بڑے ہی اوکھے ملین۔ تے کل میں مووی بڑے دیر نال اپلوڈ کیتی ہے، تقریباً 3، 4 وڄے میں تقریباً مووی اپلوڈ کیتی ہے، ٻہوں دیر تھی ڳئی۔ اڳے نہ تاں میں 10 وڄے، 10:30 وڄے، 11 وڄے تک مووی اپلوڈ کر ݙینی ہاں۔ ایں وجہ کولوں میکوں لیٹ تھی ڳئی ہے، میں جیڑھا نا مووی اپلوڈ نہیں کر سڳی۔ ساݙی ویڈیو دے نال رہسو۔ تے میں سوچیندی ٻیٹھی ہاں کہ ہݨ میں کیویں کراں کہ ٻالیں دیاں کئی وردیاں گھنݨے، او وی گھدی آواں۔ تے کافی سارے سودے دے پیسے ݙیوݨے ہن، اساں ادھار چاتی کھڑے ہاسے، او وی ݙیوݨے ہن، او وی ݙیوں۔ تے مکان مالک آہدا کھڑا ہئی، تنگ کیتی کھڑا ہئی ٻہوں زیادہ، بھئی کرایہ ݙیو، کرایہ ݙیو مکان دا۔ 2-4 مہینے دا کرایہ اوندا وی ہے، اوکوں وی ݙیسوں، اوندا وی ادا کر ݙیسوں۔ انشاءاللہ دعا کیتی کرو ساݙے واسطے۔ ساݙے حالات بہتر تھیون۔ ساݙے حالات ایں بہتر تھیسن ویور، تساں اگر ساݙی ویڈیو کوں ݙیکھسو، شروع کولو اینڈ تک ضرور ݙٹھا کرو، تھوڑی ہک وی نہ چھوڑی کرو ساݙی ویڈیو، تے لائک ضرور کیتا کرو، کیونکہ تساں سپورٹ ساکوں ݙیسو تاں ساݙے کوئی مسئلے مسائل کوئی حل تھیسن۔ کرائے دے مکان تے رلدے ٻیٹھے ہیں، ذلیل تھیندے ودے ہیں۔ اگر تساں ساتھ ݙیسو تاں اساں کجھ نہ کجھ اپݨا یعنی کہ گزارا چلائی رہسوں۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں لائک تے سبسکرائب ضرور کرائے، لائک تے شیئر ضرور کرائے۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔